تا آشنا شه. عموم خیلی باکلاسه. کلاً نخجوانی اینا زیاد زندگی می‌کنه. عموت اومده؟ آره. وای، ساکم هم بیا. بیرون موند. کو عموت؟ عموم، تمنا، تمنا عموم. عموی منه. آره، وقتی عموی منه، عموی تو هم می‌شه. عموم، تمنا، تمنا عموم، تمنا عشق. عموی منه. عمو جان، عمو. اینجا آذربایجان شرقی ها، آلمان شرقی نیست. ول کن. کجا میری؟ چیز، عمو، ببخشید من به تو نگفتم، می‌خواستم سورپریزتون کنم، به خاطر همین نگفتم. اینجا هم با آقا قنبر آشنا شدم. این سورپرایزه. قنبر، دایان اورادا بیر دقیقه. توسباغا تاجری. بیا اینجا بیر دنه. بیا. عموی معنویمه. اصلاً شانسیم یوخ. دریایا گئتسم، گرک بیر هفته فلان سو آپارام. این چه سورپرایزیه؟ تو مثلاً از اروپا اومدی. از صبح با ترانه رفتیم فرودگاه، چقدر معطل شدیم، نگران شدیم، به پلیس زنگ زدیم. این چه وضعشه؟ تو آمدی اینجا رفتی با این لاس می‌زنی؟ تو نمی‌گی عموم اینجا آبرو داره، تو این شهر همه می‌شناسن، یه آدم سرشناسه. اعتبار دارم، حیثیت دارم. ببینم، قورباغه‌ی قناری چیزی نشونت نداد؟ یو، سنه گؤسترمه‌میشم. اؤزومه، آی باخ، اؤزومه گؤستریردیم ها، بیر آز تئز گلدین. دایان گؤر سنه نه ائله‌یه‌جم. سنه من بیر دنه عروس دریایی گؤستردیم، کئف ائله. خواهش ائدیرم، خواهش. عمو، نذاشتین قورباغه‌شو نشون بده. این چه حرفیه بابا، چاخانه؟ یالان دئییر، اؤزونون یوخودو دئییر، به منیم ده یوخدور. سنه دئیه‌جم، حیط معامله ائتسن مندن. لااقل می‌رفتیم داخل می‌نشستیم، موزیک لایت می‌ذاشتیم، میوه قهوه میل می‌کردیم، با هم صحبت می‌کردیم. روشن فکر. اینجوری بهتره، رمانتیک‌تره. آره، اونجوری بهتره، آره. بریم دیگه، بریم. سنه دئییم، آره. برو چمدونتو وردار بیار عزیزم. بفرما، ترانه منتظرته. قنبر، سنینکین سنه وئریرم. قوربان اولوم، خواهش ائدیرم، ارادت کن. قنبر، این رفت خونه‌ی شما؟ اجاره دادم بهشون. ای جان من. 7 ماه اجاره‌هاشو نداده. هیچی نگفتم بهش. آخه. فقط به خاطر تو. چه دل مهربونی داری. خواهش. الان که اینجوری شد، اینجا رو کلاً بخشیدم به عموت. به خاطر من؟ آره. نه، این کارو نکن. یا، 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 نه، به خاطر من این کارو. من دارم، از اونا تو قوطی زیاد دارم. می‌گم، آقا قنبر، من خیلی خوشحال شدم از آشنایی با شما. الان برم، عموم عصبانی می‌شه. بعدم میام یواشکی فرشو می‌بینیم با هم. آره. اصول درست دیدن فرش از فاصله‌ی نزدیکه. باشه. بریم. خیلی خوب. بریم. مگه تو هم میای؟ آره، ندیدی مگه اونجا گفت؟ تمنا جان، بیا. اومدم، اومدم. گفت چای بخورین، یه موزیک لایت بخورین با هم. عمو جان، آقا قنبرم داره میاد. آره، منم. سن هارا گئت جانیم؟ اوتانمازین بیر اوتانماز. خجالت چکمیرسن؟ منیم قارداشیم قیزینا قناری گؤسترسن بورادا. آ، دا بیلمه‌دیم کی، قارداشین قیزیدیر. گلیب گئدنلره توسباغا گؤسترسن بورادا، قوش گؤسترسن. سن خجالتلیسن. خواهش ائدیرم. اؤزو کنترل، عذر ایسته‌ییرم ها، عذر ایسته‌ییرم. ایندی گئدیب اونا اطلاع وئریرم. اولسون. نه دوراجانابسان، نه تحفه‌سن محله‌ده. اجازه‌نیزله. بلی. خدا، آدام بیر ال وئرر. منه کلاس جیبیمی ووردون؟ جیبیمی ووردون. جیبیمی ووردون. تمنا، تمنا، تمنا. داریم یا. بفرما. بویور آقا قنبر، خواهش ائدیرم. بفرما. بفرمایین، میوه میل کن. بویورون، خواهش ائدیرم آقا قنبر، بویورون. داریم یا عزیزم. بویورون. چمدانی دا گتیر. آه! سنین الیندن، دده بالا، من بونلارین الیندن جانا گلدیم. کؤنز اوغلو کؤنز. خرابانا آللام سؤتوردن ائشییه. گئت 40 دقیقه دولان گل دا. اوتان خجالتلیجه اولان. بویورون ایچری‌یه. خواهش. قصر موبایل، فروش اقساطی 3 تا 24 ماههٔ لپ‌تاپ، تبلت و موبایل بدون ضامن در فروشگاه‌های قصر موبایل. شعبهٔ عباسی، بالاتر از بیمارستان نیکوکاری. شعبهٔ میدان ساعت، اول ارتش جنوبی، مجتمع تجاری آریان. شعبهٔ ولیعصر، خیابان شریعتی، تقاطع پروین اعتصامی. تلفن 3655، 3655. مش اسماعیل. بورا نییه آچیقدیر؟ هاردادیلار بونلار؟ ائله بیل ان‌شاءالله هئچ کس یوخدور. بویورون، آچیقدیر. ای کاش بویورا بیلئیدیم. چوخ عذر ایسته‌ییرم، بیر لحظه محبت بویورون، عرضیم واردی محض. سلام، آقا قادر. علیکم السلام. نئجه‌سن، آقا قادر؟ احوالینیز نئجه‌دیر؟ بیزیم زحمت. نئجه‌سیز؟ خواهش ائدیرم، بویور، ساعات اوقات اولدو. خیر، خواهش ائدیرم، بویور. عرض ائله‌ییم محضرینیزه کی، بلی. آتو بگیرم. مزاحم اولدوم محضرینیزه، گؤرم کی، او گون کی توتدولار، آپاردیلار. بلی. اذیت زاد ائله‌مه‌دیلر؟ یو، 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 یو. دئییرم، یعنی، اوتانمایین ها. اگر بیری بیر سؤز دئییب بیله‌زه، بویورون دوستلارین طریقی‌ینن برخورد ائله‌ییم. یو، دئییرم، آقا قادر، اللرینیز آغریماسین. او گون بس زحمته دوشموشسونوز. رحمتدیر، نه زحمتی؟ من قویمارام کی، سیزین کیمی بیر متشخص خانیم بیر دقیقه ده او جور یئرلرده قالسین. ساغ اولون. دئییرم، آقا قادر، بیر ذره آرلیق اولون دا، منیم مشتریم وار، معذب اولارلار. ائله سن مشتریوه باخیرام. بلی، عرض ائدیم خدمتینیزه. سلامت اولاسیز. او گون چوخ زحمته دوشموشدونوز. رحمتدیر، خواهش ائدیرم. دئییرم، الله همسایه‌چیلیکدن اسکیک ائله‌مه‌سین بیله‌زی، آقا قادر. سلامت اولاسیز، خواهش ائدیرم. الله معین ائله‌سین. دئییرم، آقا قادر، الله او آداما دا لعنت ائله‌سین کی، بورادا زنگ وورموشدو صدودا، هه، تولدده بیزی ساتمیشدی. گؤرورسونوز نه تیپده آداملار تاپیلیر. گؤرورسونوز نه جور آداملار تاپیلیر. واقعاً انصاف ائله‌میرلر دا، انصاف ائله‌میرلر. بابا، من بارها و بارها دئمیشم ها، سیز جماعتله نه ایشینیز وار آخی؟ قویون هامی اؤز دؤرد دیواریندا راحت اولسون دا. احسنت سیزه، آقا قادر. تمنا. ماشاءالله. الله معین ائله‌سین، ماشاءالله. سلامت اولاسیز. کاش هامینین طرز فکری سیزه تای اولا، بابا، ائله. خواهش ائدیرم، بوندان آرتیق اوتاندیم. محله‌نین گولوسن، آقا قادر. من دئییرم، بوندان آرتیق آقا، تمامسان. قوربان اولوم، ارادت. الله سنی بیزه چوخ گؤرمه‌سین. سلامت اولاسین ان‌شاءالله. روح‌انگیز خانیم. بلی. تلفوندا سیزی چاغیریرلار. گلدیم، گلدیم. بیر دقیقه دایان. بنده‌نین عرضی وار. آقا قادر، اجازه بویورساز من گئدیم. منیم هم مشتریم وار، هم ده تلفوندا چاغیریرلار. واجب اولماسا، سونرا دانیشا بیلرسینیز. واخت چوخدور، سونرا دانیشاریق. منیم سؤزوم وار، آخی بیر دقیقه. آخی اجازه بویورون، عزیزیم. خواهش ائدیرم. آخی بنده‌نین جمله‌سی هله منعقد اولمامیشدیر کی. دئییرسن جمله‌وی منه منعقد ائله دا. علیکم السلام و رحمت الله. و برکاته. معین اولاسین ان‌شاءالله، سلامت. هه، نگرانچیلیق وار. خیر، خیر. هه. گؤرورسوز ده آقا، بونلار بورانی فسادا چکیب. هه، هه. بنده ده گلمیشدیم، هشدار لازمی وئرم. هشدار لازم. هه، الله معین ائله‌سین. هه، ساغ اولاسان. خیر اولا، اورادا نه خبر؟ هئچ، من هشدار لازمی وئرمیشم، استراحته چیخمیشیق. حاجی قیرینوف، تمنا. تمنا حاجی قیرینوف. آقای باقرزاده‌نین قارداشی قیزیدیر. آلماندان گلیب، من ده مترجمی‌یم. سلام علیکم، حاج آقا. علیکم السلام. الله، قربان شما. شریف. بس جنابیز دا مترجمسیز. هه، هشدار چیراغین یانیر دا ها، گؤردوم. بلی. الله معین ائله‌سین ان‌شاءالله. حاج آقا. بلی. هله ایش گئتدی، نه؟ نه ایشی؟ هشدار دا. ها، توکل اللها دا، وگرنه گرک صورت‌جلسه‌نی یازیب، بونلاری بورادان سالاق ائشییه ان‌شاءالله. یا، ان‌شاءالله ایش گئده، یعنی هشدار گئده یئرینه، او صورت‌جلسه لازیم اولماز. معین اولاسینیز. موفق اولاسینیز. حاجی. مسرور اولاسینیز ان‌شاءالله. مسموم اولاسینیز ان‌شاءالله. قیرینوف، همه چی گیرمیردی. یکم بیا این طرف. کدوم طرف؟ طرف من، بیا. آره. او جور اولار. بیا دیگه. تبریزده بیز دئیه‌ریک بیا طرف من. می‌گم هوا چقدر خوبه. هوا؟ آره. آره، آره، خوبه. هوا دو نفره است. سن فارسلاردان ائله سؤزلر چیخار. آره، هوا چقدر دو نفره است. تمنا. جانم. هوا چقدر دو نفره است. خیلی. نمی‌خوای چیزی بگی؟ یامان. راجع به خودمون، آینده‌مون. آها، آی. هوا چقدر دو نفره است. هوا گفتی یادم افتاد. من یه بار، ببخشید، می‌خواستم برم دستشویی. قبل از من بابام رفته بود. بعد اون رفت، من رفتم، جات خالی. هوا تک نفره‌م نبود. هوا اونقدر، ای وای. خیلی شوخی. آره، خوب. هوا دو نفره است. من می‌خوام یه چیزی بگم. آره، هوا دو نفره است، بگو. ولی خجالت می‌کشم. نه دیگه، وقتی هوا دو نفره است، باید خجالت نکشی. خجالت می‌کشم. نه، نه. بگو. می‌خوام بگم که چشات سگ داره. ببین نژادش چیه؟ نژاد نداره. آواریتدی. ایکی گونه شهرداری وورار، ائچیلر اونو، ساخلا. ذات، چشای تو رو ببینم. نه، نه. نه، من خجالت می‌کشم. نه. خجالت نکش، ببینم. این چشت اینجاش زاد داره، وسایل. شئی ده. دیگه چی داره؟ اون از اونا داره. این چشتو ببینم. وای. چشات به وسایلم اتصالی داره. دقیقاً 3 ساله و 3 ماهه و 3 ثانیه، 3 دقیقه که وسایلش به چشاش، وسایلش اتصالی کرده. هوا خیلی دو نفره. خیلی، خیلی تو خوبی. آره، من اصلاً خوبم. نمی‌دونم چطور شد ازت خوشم اومد. ائله اؤزودور، قیزلار هامیسی ائله‌دیر. هوا خیلی دو نفره. آره. آفتافا گؤت داوان ایچینه داخ. هه؟ چای گتیرمیشم. چای گتیرمیشم. اوچ دنه گتیرسن. بئش نفر ده، سن، من. قلب‌قره‌لیق دئییرسن ائله. سن ده وارسان به‌یه بوردا؟ اؤز دامیمیزدیر، نئجه به‌یه؟ پاشو، پاشو، ترن، پاشو، پاشو. بریم ادامهٔ فرشو نشونت بدم، بیا. مگه فرشم ادامه داره؟ هه، هله کجاشو دیدی؟ هر جا برین، منم میام ها، صبر گله گؤروم. بس سن صنایع دستی علاقه‌ن یوخدور، نه جور اولدو؟ حاجی‌یه دئیه‌رم هشدار وئرر ها. قنبر، من می‌رم بشینم. هه، سن اوتور. من نمیام. گلمه. هئچ ائله‌دین دا، بیلمه‌یه ده آیتدین دا، هه. گل گؤروم بورا. گده آرنولدون قیزلیغینا اوخشور. باخ بیر ده، بو محله‌ده سنین جایگاهین یوخدور ها. او زامان سنین جایگاهین وار کی، محله‌ده قیز یوخ ایدی، معطلچیلیکدن سنه رجوع ائله‌ییردیک. هانی قیز؟ هانی قیز؟ هه. گل، او دا قیز، سؤز واختینا چکر، باخ. او دا قیز. بیر دقیقه. قیزلار، سلام. سلام. گؤردون هله، سلام. هر گون سن دئسن سلام، یا سندن اؤتور اؤلور ده، هه؟ یا سن قشنگسن، او کفتر کاکل به سریمینه. گئتسیز ائشیگه. بله. باشینیزی سالین آشاغی، دوز ها، مستقیم. چشم. هئچ یئره باخمایین. چشم، داهی. داها سالین، کئچین. کئشکه دئمیشم بوندان داها. مواظب مهربونیت و وسایلت باش. دزد زیاده. خدا. ای وای، هئچ ائله‌دیم، ای وای. نه اولدو؟ قدیمدن دئیرلر شیشه قاتما دا. آدام شما پروژه، پروژه‌یه قاتیر، بو جور اولدو. نه، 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 تمنا. اونجوری که فکر می‌کنی، اونجوری نیست، نه. اصلاً ها. من خارجه‌ده اولاندا دا ائله قیزلار هامیسی ال-آیاغیما دولاشاردی، آمما من حسابا قویمازدیم. فارسدیر. فارس. من خارجه که بودم، دخترها به پاهایم می‌پیچوندن، ولی اصلاً محاسبه نمی‌کردم. من اصلاً دخترها رو محاسبه نمی‌کنم. باور کن. هه؟ کیه؟ مایکل جکسون. ها؟ Hello, Michael. مایکل مرده؟ How are you? Thank you. Yesterday, بابا، yesterday. No tomorrow, no tomorrow, yesterday. Okay, okay. No tomorrow, Michael, no tomorrow. Yesterday, بابا. Okay, okay, okay. Goodbye, goodbye. گده منه تک وور، من وورام. ائله تیراژدان قورخاندی. نه وار؟ شوخلوغوم وار بیله‌سین. دوغرودان. اصلاً گونده شوخلوق ائله. سن الله، گونده. هه. قنبر، شئیله ده، مایکلله ده، هه. یا، سن دادانلا. قنبر، مایکل چوخدان اؤلوب ها. گؤردون؟ هه؟ آدامین کی، اولا شایعه‌دیر. نییه؟ آدامین کی مطالعه‌سی اولدو ها، تلگرام ائله او جور. بچه‌ها، ها؟ می‌خوام امروز یه رازی رو فاش کنم. چه رازی؟ مایکل نمرده. آوا. نمرده؟ نه. مایکل رو بردن توی جزیره‌ای نگهداری می‌کنن، انداختن تو الکل خراب نشه. سن الله. بیر داها منه زنگ وورار، فقط من دئیه‌رم، yesterday، بابا. او دا منه دئیر، no, tomorrow. دئیه‌رم، no tomorrow, yesterday. هه. هه. یاخشی دا. هه. این کیه؟ هئچ، شئیدیر، سیبیل جاندیر، هئچ. افندیم سیبیل؟ او سیبیل آبی بویوردا، بابام، آخ. Nasılsın? Addımları basırsın. Teşekkürler Sibel Hanım, teşekkürler. Sağ olun, çok sağ olun. İyiyim, teşekkür. Siz nasılsınız? Yok, ben gelmiyorum. Yok, gelemiyorum. Gelemiyorum. Üstüme gelme, inanamam. Sibel Hanım, ya gelmiyorum Sibel. Çekmiyorum. Çekemiyorum, قلیان çekemiyorum. Nerede قلیانا gidiyorsunuz? پلیس راه تهران؟ Hansına? Yok, çekmiyorum. Siz çekin. Belki ben de geldim. Siz portakal kame çekin. Evet, çok yungul oluyor. Çok çok yungul oluyor. Evet, yunguldu. Gelmiyorum, gelmiyorum. Ay, üstüme gelme, inanamam. Bu devirde kimse sultan değil, padişah değil. Yok canım. Hadi bakalım. ال چک، جاواد، گئت دا. ال سمی شئی ائدک، شئیه، قلیانا. قنبر، سیبیل جان ایدی، ها. ها. اؤزو ده پلیس راه تهراندا سنه منتظر ایدی. گیجو، سن دئییرسن به پلیس راه تهران فقط تبریزده وار. هه، هه. بیریسی ایستانبولدان گئده تهرانا گله، هانسی پلیس راهدان رد اولا؟ بیلمیرم. بیلمیرسن، پلیس راه تهراندان دا مندن سوروش، من دئییم ده. هه، یاخشی. ائله باخ بیر، پلیس راه تهران ایستانبولدا دا وار. اورادا دا ائله سردار الچه‌سی ده وار. دوغدا. حکم‌آوار دا وار، ائله سوزوسو دا وار. دوغدا. هه، به. بونلار بیل. هه. بیلدیم. بیلدیم. بیلدیم کی، سن چوخ چاخانسان. ببین، تمنا، از الان دارم بهت می‌گم، این چاخان اوغلو چاخانه. فهمیدی؟ پاشو، پاشو، سطحمونو میاره پایین، پاشو بریم. پاشو، آقا قنبر. سطحمون میاد پایین. آقا قنبر. ها. به جای اینکه دعوا کنی، یه آهنگ بخون، دلم باز شه، دلم پوسید اینجا. دلت چی شد؟ پوسید. پوسید؟ نئجه یا، دلم پوسید. هه؟ دلم مگه این کارو می‌کنه؟ می‌پوسه دیگه، پوسیده. می‌پوسه؟ بابا. ترانه، سن او جور بیر شئی ائشیتمیسن؟ یوخ، الله حاققیندا ائشیتدیم. سن ده دلین می‌پوسه. یوخ، والله، سؤزبازلیق ائله‌مه. پوسید دیگه، دلم پوسید. دیگه تبریز اون حرفا نزن ها. اصلاً. تبریز پوسید خیلی بده. پوسید یعنی چی؟ یه آهنگ بخون دیگه. آره، می‌خونم فقط به خاطر. وای قنبر، تو فوق‌العاده‌ای، براوو. براوو هم داشتم، یه موتور داشتم، براوو. دلم باز شد. آقای دوره، جناب عشق، گل آشاغی‌یا. گئده بو لاله باما دوغرو کیمدیر؟ گل آشاغی‌یا گؤروم. گل آشاغی‌یا. این کیه این آقا؟ ها؟ این آقا کیه؟ یولچیه. گئده نه یولچوسو، گل آشاغی‌یا گؤروم. این حیوانکی داستان درازی داره. آره، این بچه‌ش وقتی کوچولو بود، خب. می‌ذاره تو سبد، میندازه تو رودخونه، می‌ره تو دریاچه. بعد چیز می‌کنه، می‌خواد بره اونو نجات بده، خیار نمی‌بره. گل آشاغی‌یا، سرساقلاما. از اون موقع دیوونه شده، فکر می‌کنه که من بچه‌شم. گل آشاغی‌یا. دیوونه شده؟ آره، به من می‌گه گل آشاغی‌یا. ببین، ببین، دلشو نشکن. باید پول بدم دیگه. بده منم بدم پول. بیا، بیا. بگو یولچی، یولچی. خیلی دوست دارم. بهش بده، بگو یولچی. بگم چی؟ بگم یولچی. یولچی. ها. یولچی. بگو یولچی. یولچی. دلش برات می‌سوزه، یولچی. بفرمایین دیگه، یولچی. بده، بنداز، بنداز، خودش برمی‌داره. خیلی. بیا. یولچی، یولچی. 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 گئده بو پوللارا من علامت، بونلاری مخده‌دن چیخاردیبسان. بیا. بیا. نه، نه، اون 5000لوقه، 1000لوق بده. بو پوللاری مخده‌دن چیخاردیب. یولچی، یولچی، یولچی. یولچی. یولچی، یولچی. بیا، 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 بگیرش، بگیر، یولچی. بگیر، بگیر. بگیر، یولچی. برو برای خودت موز بخر. یولچی. آخه. یاغلی بخر بخور، یولچی. از زاوات یاغلی، چرا نمیره؟ یاغلی فروش به خر بخور. ببین، نمیره این. ها، پرروه بابا، اصلاً. گل آشاغی‌یا. ببین، چیزه، خیلی بد نگاه می‌کنه. گل آشاغی‌یا. شورگؤزدور دا. شورگوزه. رفته دریا خیار نبرده، گؤزاش شور شده. آره. شور شده. می‌گم این وقتی تو اینجا باشی، اونقدر پول می‌گیره، پررو می‌شه. تو برو. برم؟ آره، باش. پیش تو من پولامو باید بدم. خیلی خوب دیگه. فقط زود بیا دیگه. من دلم برات تنگ می‌شه. گمونه ده گئت ها. برو، برو تو. یولچی، یولچی. برو، برو آخی. برو. برم دیگه. یولچی، برو، یولچی. برو، گله، گله، گله. گل آشاغی‌یا. گل آشاغی‌یا. گله، گله. یولچی نه کی واریم دا. گل آشاغی‌یا. گله، گله. گله، بو پوللاری مخده‌دن گؤتوروبسن. گله، گله‌میشم بؤیویومله. اگر بونلار آجان، گله، گله‌میشم، من ائله. او پول آت منه، اولار منیم کفن پولومدور. یولچی. الله سنی محو ائله. بونلاری من قویموشام قبیر آلام اؤزومه. الله، منیم نئجه شانسیم یوخدور. اورادا عمیسی گلدی، بورادا دده‌سی گلدی. الله، بو کیمه چتدی، بو کیمه چتدی، الله، بو کیمه چتدی؟ رحمتلیغه دئدیم ها، تیکه یئینده بیل کیمدن تیکه یئییرسن. یئتیشندن تیکه یئییر. ای، الله. ای. هده سن اوسته‌نه قئییرسن. سلام، آغاجان، کئف احوال، نئجه‌سیز؟ نه خبر، یاخشیسیز؟ اوسته‌نه قئییردین. اوشاقلارین درسینه یئتیشدیم، آغا. غلط ائلیردین. ای، کیمین درسینه یئتیشیردین سن؟ آغا، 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 غلط ائله‌میش. آغا، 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 آغا. منیم الیمدن قاچسان، منه دوران خدمتده دئیردیلر، عقاب خدمت. عقاب خدمتین الیندن. تؤره‌برده‌دیر، ملایم سرد ایی گلیر. نه کی جوغابدی. عقاب گئتدی. ای وای. توتسایدی جیراردی ها، بیله‌میسن. آرام حیوان. آرام. عقاب حاضردیر آشکارا. آرام. بورادا نه قئییرسن؟ هاردا؟ بیزیم دامدا. ای وای، بورا سیزین دامینیزدیر. ای، بو خارجه‌ده‌کی ها، داملار بیر-بیرینه اوخشاییر. هه. آدام کی، ای، بو گؤینه بیر-بیرینه اوخشاییر ائولر، ای، بو. هاراسی؟ هر شئی، باخ، چیراقلارینیزین عینی بیر. باخ، بو. دایما بیزیمدیر. تمنا هاردا؟ نئجه یاتیب؟ تویوق ایندیدن گیریب نینه. من نه بیلیم؟ حتماً یاتیب. بلی. یاخشی، بس اولا بیلر سنسن، بس. نئجه‌سن؟ نئجه؟ من گلدیم سنی گؤرم، باخ، تمنا نئینیرم آخی. چوخ خوش. نئجه‌سن، سلام، آقا قنبر. ذاتاً یاخشیسیز؟ بویور گؤرک. بویورون، خواهش ائدیرم، سیز بویورون، من گلیرم. نه عجب؟ هئچ، گلدیم دئیم شب بخیر. بلی، بویور، شب بخیر. توتانمیسان؟ یا باجادان باخیرسان، یا گرک ائله بورادان تراسدان گله‌سن. سلامت اولاسیز، یاخشی. بویور، میوه میل ائله. سلام تمنا. چطوری؟ آقا، پیس ایشدی، بویور آخی. قوی بیر آز دا باخیم گؤروم. ای وای، او جور اولا. بس سنده اوتانماق یوخدور. اولان قوی چیخ گئت دده‌وه سلام گئتیر، بویور. اولسون، قوی بویور، بیر آز دا. الله امانت. سن گئت یات، گلیرم ده من. ای وای، خداحافظ. بویور، آقا قنبر. ایسته‌ییرسن گل بئلی بوغوم. آقا، بویور، خواهش ائدیرم. بویور، بویور، استراحت ائله. خداحافظ. الله امانت. دده‌وه سلام گئتیر. اولسون. ای وای. چوخ روشنفکردیلر بو. بیز اولساق بیچاغی سوخاریق قارنینا. دئییر، بویور میوه یئ، دده‌وه سلام یئ. قوی گؤروم، عقاب یاتیب. ای وای الله، پروردگارا، تنهالیق بیتی منه دیمز. رحمتلیگین گؤر نه یئری بوش یئرسن، الله. رحمتلیک دقیقاً او زامان یوخدور کی، آدامین لاپ او نیاز اولان واخت. من تک اللی، اوشاق لباسی یووم، اوشاغا لباس اوتوله‌ییم، غذا بیشیریم، هارانین داشینی سالیم باشیما؟ خانیم بؤیوک نعمتدیر. رحمتلیک ساغ واختی منه دئیردی: «گؤر نه واخت اؤلوبدو، من گؤزله‌میشم. گؤر نه قدر من دؤزموشم. ولی به سفئهلیک ائله‌میشم.» بابا دا قیرخی چیخدی، ایلی چیخدی. بابا دا سن اؤلنله اؤلمزلر کی دا. رحمتلیک ساغ واختی منه دئیردی، هئی دئیردی: «گئچ حاماما، حامامی یو.» چؤککه‌نی وئرردی الیمه، دئیردی: «حامامی یو.» یوواردیم، دئیردی: «گئچ اؤزون ده یویون.» یویوناردیم، دئیردی: «ایستی سو آش، آمان بخار اولسون.» بخار اولاردی. یویونا-یویونا گؤرورسن، آشاغیدان قوهونو دیغیرلاداردی، دئیردی: «کیشی یئ، فشارین یئنمه‌سین. گاز توتماییب بیلووی.» دئیردیم: «یوخ، دیری‌یم.» هئچ دقیقه بیر دئیه گاز توتماییبدی. سونرا منه رحمتلیک دئیردی: «اوخو.» دئیردیم: «نمنه؟» دئیردی: «حامامی یو.» جینه‌لی، للو، للی، هی، للی، للی. بئش-آلتی سری لی. جینه‌لی، هی، لی. احساس ائدیرم، رحمتلیگی چوخ‌تر منیم سسیم اؤلدوردو. سسده نه چشش وار، نه گیرایی وار. دئنه سن نییه یوخ؟ پروردگارا، قول-قیچیمین سانجیسی اؤلدورور، الله، قول-قیچیمین سانجیسی. پروردگارا، بو روماتیزمیدیر، آرتروزدور، بو نمنه‌دیر، الله. الله، قول-قیچیمین سانجیسی، پروردگارا، الله. سانجیمی ائله. سحر گرک بیر گئدم نشته بازیما. پروردگارا، قول-قیچیمین سانجیسی. سن اؤل، آینادا اؤزومه باخدیم. ای وای. دوز رحمتلیک ننه‌مین کوپوسو. یعنی رحمتلیک قبیردن دورا آیاغا منی گؤره ها، دئیر بئله اؤزودور. ای وای. یوخ، گؤره بو کامپالازی تاپدیم، قویدوم بورا. رحمتلیگین بوخچاسینی دا قویموشام بورا. حلّیدیر. ایندی گرک آییدام، دئیم آروادیما یوخووا گلمیشم. دو قنبری ائولندیر. فقط او رحمتلیگین سؤزونه باخاردی. اسماعیل. ایسی جون. عشقی. ایسی. سلام. لالاش. جاناش. لالاش، سن بورادا نه قئییرسن؟ گلمیشم یوخووا. قالخ گؤروم، ای، دوز واخت ائوده یاتاندا گلمه‌سن، بو گون دامدا یاتمیشام، گلیبسن؟ قورخما، هئچ کس گؤرمز. آز دانیش، ایندی قنبر بیر دنه باجادان باخیر. نه خبر، خئییر اولا؟ لالاش. جاناش. لالاش. جاناش. سن او دونیادا بدنسازی ایشله‌ییرسن؟ دا نه جور ائله‌ییم؟ یئیه‌م، ایچه‌یم، بیکار آدامام، انه وئره‌م دا. الله قنبری نه دئییم ائله‌سین. قنبر ایندی بو دونیادا نه بارا چیخاردیب، هامی دئییر الله لعنت ائله‌سین اؤلنلره. حتماً او دونیادا سنین آسایشین ده یوخدور. یوخ. لعنت گتیریرلر. او یاخشی اوغلان. و نه اولوب؟ اسماعیل، قنبر دئدین، یادیما دوشدو. اسماعیل، قنبری ائولندی. اوشاغین وضعی خرابدیر. هه ده، منیم اؤز وضعیم بحرانیدیر. اونون لیاقتی وار، چیخاری وار، عرضه‌سی وار، پولو وار. نمنه‌یه من اونو ائولندیریم؟ هاردان ائولندیریم؟ قنبری ائولندیرمه‌سن، سوتومو حلال ائله‌مه‌یه‌جم. سن منه سوت وئریبسن؟ هه، او ننه بالاسینا دئیر. نه فرق ائله‌ییر؟ حقیمی حلال ائله‌مه‌یه‌جم. بلی. سن بوینوندا کی حقین وار؟ حقین چوخدور. هر یئرینده حقین وار، تک بوینوندا هر یئر. باخ گؤروم منه نه اولوب به‌یه؟ اسماعیل. نه اولوب به؟ یارانچیلیق وار؟ اسماعیل، او دونیادا پرونده‌وه باخیردیم. خوب. یاواش چنه مسئول پرونده‌نین باشینا ائتدیم. آها. پرونده‌نی آچدیم، باخدیم. او قیز. اسماعیل، وضعین چوخ خرابدیر. بو جور اؤلوب گلسن او طرفه، ولی ماجی ایله خدمتینده‌دیرلر. آز دانیشما، ولی ماجی، من ایندیه‌جن کیمین تویوغونا چیشته دئمیشم؟ کیمین تویوغونا چیشته دئم؟ توتو خانیم کیمدیر؟ سلطنت خانیم کیمدیر؟ جوشوه خانیم کیمدیر؟ هامیسینی یازیبلار. هله ائله شئیلر یازیبلار، اوتانیرام دئیم. لالاش. جاناش. او دونیادا مسئول پرونده‌یه بیر زاد اولماز، بیر پول زاد وئره‌سن، بیر منیم پرونده‌مه بیر ال دولاندیرا؟ اورا شهرداری‌دیر. اورادا او جور شئیلر اولماز. اوندا او دونیا ایله بو دونیانین نه فرقی وار؟ اسماعیل، باخ گؤر بو یاراشیر بویا. قشنگدیر، به من نئینیییم دئییرم. اسماعیل. ولی ماجی دئدیم، منیم جانیما لرزه اوتوروب. اسماعیل، من، نئینه‌مه‌لی‌یم؟ من دئدیکلریمه دقت ائله. نئینیییم؟ یک. خوب. آدام اول. آدام اولوم. توبه ائله. توبه ائله‌ییم. آیاق اوسته ایلشمه. آیاق اوسته ایلشمه‌ییم. هه، ایلش، ایلش. بیلیرسن نییه؟ نییه؟ سیچرار اوستو باشیوا. کاملاً صحیح‌دیر. بیر ده اوندان نئینیییم؟ سونرا اصلی‌لر بولایدی. قنبری ائولندیر. قنبری ائولندیریم. بیر ده دریایا گئدنده خیار آپار. بو خیار بیزدن ال چکمه‌یه‌جک. دا بیلمیرم. یوخودا دا منیم خیاردان قوتولاجاغیم یوخدور. من دئدیکلریمی ائله. یاخشی. یوخسا ولی ماجی ایله خدمتینده‌دیرلر ها. یاخشی، چشم. ایشین یوخ؟ یوخ، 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 یوخ. گئتدیم. ولی ماجی. ای وای قوجالیق. گئت دا، دئدی. ای وای. لالاش، گئدیرسن؟ نئجه؟ دئییرسن؟ یوخ، دئییرم، گئت دا، گلدین اوره‌ییمی اوزدون، گئت. دئییرسن دا بویاجان گلمیشم. یوخ، گئت، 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 گئت. گئت. یوخ دا بویاجان. گئت دا. اؤزون بیل. قورخما، یوخودور. گئت، بابا. اوره‌ییمی اوزدون. ولی ماجی. او دونیادا هله زومبی ایشله‌ییرم. هه. لالاش، هارا گئدیرسن؟ من بوردا بیر نفرین یوخوسونا گئده‌جم. الیمده گئدیم اونون یوخوسونا گلدیم. ایشین یوخ؟ یوخ. دئدیکلریمی ائله ها، ولی ماجی چتین اولار ها. یاخشی. خداحافظ عشقم. بای. خداحافظ. قوی بو رتبه‌یه. خداحافظ. رحمتلیک بئله اؤلندن فورمودان چیخیب، با. بو جور ایدی ها، تقریباً 30 دانا دا یئلی چوخالیب. 30 دانا یئلی بوندان آز ایدی. پروردگارا، قول قیچیمین سانجیسی الله. الله، قول قیچیمین سانجیسی، پروردگارا، بو آرتروزدور، روماتیزمدیر، نمنه‌دیر الله. الله، سانجی منی اؤلدوره‌جک. الله، الله. ای وای الله، ائله بیل بو خوروز ائله مسئولدور، فقط منی یوخودان اویادیر. بیر سری ده بانلاسان توتوب کسیب یئیه‌جم ها، بیلو. بیر ده بانلا، من نئینیییم، اؤز بوغازین گله‌جک. ای وای الله، پروردگارا، قول قیچیمین سانجیسی الله، بو روماتیزمدیر، نمنه‌دیر الله. الله. حاجی. صباح الخیر. سلام علیکم. علیکم. حاج قادر. بلی، بلی. من نئینیییم، توبه ائله‌ییم، گوناهلاریم باغیشلانسین؟ نه جور توبه ائله‌ییم؟ جدی تصمیم توتموسان توبه‌یه؟ 100 درصد، حاجی، 100 درصد. اگر جدی تصمیمینیز وار، توبه بویوراسینیز، تشریف آپاراجاقسینیز مکه‌یه. حاجی، مکه‌یه گئتمه‌سم، مثلاً، زیارتگاها زادا گئتسم اولار؟ مکه‌نین اؤزون بیلیرسن، خرج مخارجی، هزینه‌سی چوخا قوتولموش. یوخ دا، اگر واقعاً ایسته‌ییرسینیز کی، توبه بویوراسینیز. بویورون کی. استغفر الله ربی و اتوب الیه. علیکم السلام، مؤید سلام، اولاسینیز. آقا قادر. سلامت اولاسینیز ان‌شاءالله، مؤید اولاسینیز. بویورون، تمنا ائدیرم، سلامت اولاسینیز. علیکم السلام قیزیم، ممنونام، سلامت اولاسینیز. بویورون، تمنا ائدیرم. بویورون، تمنا ائدیرم، بویورون. آقا قادر، نئجه‌سن؟ یاخشیسان ان‌شاءالله. ساغ اول، منیم زحمتلریمنن، آقا قادر. زحمت، دئییرم، آقا قادر. باغیشلا ها، سن الله. هاردان گلسن، اورادا قالسان، آرایشگاهین او، به قول، دالیسیندا. من چوخ شرمنده اولورام، آقا قادر. دئییرم، آقا قادر، بوندان بو ائله وقتی منن ایشین وار، وقتیکن منه خبر وئر. من ده بیلیم ده، منن ایشین واردی. یاخشی اولار؟ ائتدی، دئییم. تامام. الله مؤید ائله‌سین. دئییرم، حاجی، به، خوش‌تیپلشیبسن. ائله منیم ائله همان لباس. ماشاءالله، حاجی. والله همان لباسلاریمدیر، گؤرون. استغفرالله العظیم. آبریمیزی تؤکدو، آبرین تؤکولسون. حاجی؟ بلی، بلی. آی، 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 آی. بلی، آی، آی. حاجی؟ بلی. من هر نئچه‌یه قوتولسام مکه‌یه گئتمه‌لی اولدوم. خیر اولا. آی، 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 آی. الله شفای عاجل عنایت ائله‌سین ان‌شاءالله. هارا، هارا، مازالا کیمین اوزو اوزه گئدیرسن؟ سلام، صبح بخیر. سلام. آزان گئدیرم دیشلریمه مسواک وورام. همسایه‌نین ائله بیر اضافه مسواکی وار. هئچ واجب ایشیم وار. قورخورام دیشلریمه مسواک وورمایام، قیز وئرمه‌یه‌لر. سنین باشیوا دولانیم، اؤزوم من سنه قیز تاپیب آللام. هارا گئدیرسن؟ ننه‌مین یوخوسو کی حل ائله‌ییم. کؤپک اوغلو آغاج. گل بورا گؤروم. سنین باشیوا دولانیم، جئیران بالام، مارال بالام، کهلیک بالام. آغاجان. نمنه اوره‌یین ایسته‌ییر، آرزون نه‌دیر، دده‌وه دئ گؤروم. آغاجان، گئجه ننه‌م گلمیشدی یوخوما. خوب، خیر اولا. سحره یاخین ایدی، گئجه ده. سحر یوخوسو دوز اولار، دئ گؤروم نه گؤروبسن؟ بئله عجیب غریب گؤردوم، باخ. نمنه؟ بیر آغاجدان صحبت ائدیردیک. آغاجان، گؤردوم سن قاچسان، بیر نفرین آغاج وار الینده، او دا قاچیر سنین دالینجان. بئله بیلمه‌دیم، باخ، بئله بیر یوخو گؤردوم. تئز اوره‌یین نمنه ایسته‌ییر منه دئ، آرزون نمنه‌دیر سنین؟ من هئچ زاد دئییل، آرزوم یوخ. آرزون یوخدور. بو زیرنالیقدا آدام سنین اوره‌یین هئچ زاد ایسته‌میر. یوخ، بابا، هئچ زاد ایسته‌میر. گئدیرم توپا، واختیم یوخدور هله. دوستلاریم اویدادیلار، باخ، گؤزله‌ییرلر. دوستلارین، دوستبازلیق. سلام. بو اوغلو رحیمدیر. سلام علیکم. بوندان دولانمایین، بو سیزین اته‌ریزه چؤرک قویاجاق ها، بو لاتدیر. یوخ، بابا. صاباح زینداندان باشلاداجاقسینیز. بو لاتدیر. یوخ، اوغلوم. دارقاشاغیدیر، لات. یوخ، بابا. اته‌ریزه چؤرک قویاجاق ها بو. یاخشی اوغلان. چوخ یاخشی اوغلاندیر، بابا. هه، باخ، گؤر بونلار نمنه‌دیر، من یاخشی اوغلانام دا. بلی. آغاجان، باخ، نئچه یاشین وار؟ 13 یاش. ائولی‌سن؟ بلی. نئچه ایلدیر؟ 2 ایلدیر. 11 یاشیندا ائولنیب. خوب. بئش دنه اوشاغی وار. هر 3 آیا بیر اوشاق دوشوب، آغاجان. 40 یاشیم وار، هله قیزی دا تاپانمامیشام. اوره‌ییمده بیر دانا سؤزوم وار. کؤمکلیک ائله‌یین، من او اوره‌ییمین سؤزونو دئییم ده. هامیسی ائولی‌دیرلر؟ هه، هامیسیندان قاباق او ائولی‌دیر بو. اولده‌کی کاکری‌یه اوخشار. هه. دوز دئییرسن. ائولی‌سیز؟ ائولی‌دیرم. غلط ائله‌ییرسینیز، سوبایلا دولانیرسینیز. هن، هن، هن. آغاجان، آغاجان، اوره‌ییمین بیر دانا سؤزو وار. ایسته‌ییرم اوخوماقلا دئیم سنه. دئنه اوغلوم، دئنه. اللرینیز آیماسین. هله، دئییرم کی، سیز ده گلین، من ده گلم سیزین دده‌زه دئیم، سیزی ائولندیرک، گئتسین. او پولو دا وئر. خیر، خیر. جانم. جانیم میربلد، بیزیم بو دوستوموز قنبری ائولندیر. خوب. او دینی کامل اولسون. چشم. اؤزون ده آغاجدان قوتول. ننه‌م ائله بیر بوندا یوخوسونا گلیبدی. ننه ده ننه. پول وئر. گئچ. اوغول، شستینن دده‌وه. دئنه گؤروم کیمی ایسته‌ییرسن. دئنه دده، من فلان کسی ایسته‌ییرم، من آلیم. دده. کیمی ایسته‌ییرسن؟ باقرزاده‌نی. هه، باقرزاده قیزدیر. باقرزاده‌نین قیزین. من نئینیرم اونو آخی؟ کیمی به؟ باقرزاده‌نین قارداشی قیزینی آلاجام. آز دانیش، قارداشی قیزی دا اؤزونه تایدی دا، نه قارداشی قیزی؟ فرق ائله‌مز، آیری آدام ایستر. آیری آدام قوتار. فرقلی‌دیر. نه فرقی وار؟ آغاجان، کلاسلی‌دیر، آوروپا دیده‌دیر. گئده ائله آوروپا دئییر، گونده باخدیغیم آرتی پیرتی مسیرینده آوروپا. پروردگاریم، من گون توبه ائله‌یه‌جکدیم. یئره میراث بوشقابی یئندیره‌جک، آی الله سنه لعنت ائله‌سین. سلام، آقا اسماعیل. آقا اسماعیل، گلدی هفته‌لیگیمیزی وئره‌جک. آقا، بیزیم جلسه‌میز وار. نمنه‌دیر؟ ختم جلسه‌ی ائولنماغی اعلام ائدیرم. ائولنمک قوتولدو، بئله. ائولنمکدیر، یاخشی دا، ائولنمکدیر، قشنگ ماشاءالله پوللانیبسیز. هفته‌لیگیمیزی وئرین، بیز گئدک جلسه‌نی داوام ائدیریک. باخ بی، سن آگاه آدامسان. من بونا دئییرم، آی باقرزاده‌نین قارداش قیزینی آل منه. سؤزومه باخمیر، سن دئنه. باخ، نه دئسه منه قبول. آغزیندان یئکه نییه دانیشیرسان؟ باقرزاده‌نین قارداش قیزی سنین آغزین یاماغیدیر. دوغرودان قارداشین قیزی. هئچ بو کیشی ده آلسا، باقی‌زاده سنه وئرمز قیزین. شماره کارتینیزی وئرین، من سیزین حسابینیزدان پولو وورورام. قابلی یوخدور، قابلی یوخدور. اللرین آغریماسین. او قیزین وئرسه‌یدی ده، بو آلسایدی دا، ایکی دنه یئرمازالاغا قویماز. بیز نئینیه‌ک؟ بیری آلاجاق، بیری وئره‌جک. آرادا بیز چالاجاغیق. قارداش، حؤکمه وار اوزاق، کردیسی یوخون. یئری باقی‌زاده‌نین قاپیسینی چال. باقی‌زاده سنه قیز وئرسه، گل توپور منیم بو صفاتیما. آی، ایشدی، قضادیر، بیردن قیزین وئرر، ائله توپوررم، سئل آپارار ها ایکیسی ده. آ، وئرسه سن توپور. گلر بیردن وئرر ها. بابام، خالق قیزینین الینده قالیب آخی. آی الله، آی الله، نه اولار، او قیزین وئرسین منه. من والله قیزدان اؤترو دئمیرم ها. فقط او توپورجکدن اؤترو دئییرم کی، کئچ دؤی، کئچ قاپیسینی دؤی. وئرمیشدی. آی باقی‌زاده! آی باقی‌زاده! آی باقی‌زاده! بلی، آغا. بلی، گینه نه معرکه قورموسونوز؟ دئدی، آغا، قیزی سن آلاجاقسان، من دئیه‌جه‌یم. بؤیوک دئیه. دئدی، آغا. آی، اجازه وئر خانیم دئسین، باخ. من اؤزوم دئیه‌رم. سلام، آی باقی‌زاده. سلام، صفیه خانیم. آخشامینیز خئیر اولسون. تشکر ائدیرم. آی باقی‌زاده، بلی. جسارتاً بیر دنه بیر مورد سؤالدیر. بو قارداشین قیزی، یاخشی، ائلچیلیک ائله‌ییرم. اگر دئدین کیمه؟ کیمه؟ وئرمزسن ها، قنبره. قنبره؟ هه. خوب، وئریرم ده، قنبردن یاخشی اولان کیمدیر؟ هارا گئتدی؟ غرغره ائله‌مه، گؤرورسن پناهنده اولوب، غرغره ائله‌مه. پناهنده اولوب. گئتدی، او ائله مرزی آشدین. قارداش، سیز توجیه ائله‌یین، باخ. او چیریقدی، او دئدی، «به، من ایسته‌ییرم.» آی باقی‌زاده، من ایسته‌میرم ها، قنبر ایسته‌ییر. جریانی من سنجان دا یوخ ها. نوروز خان، جریاندایام، متوجه اولورام. سنین او ایکی آختا خانیمین وار، ماشاءالله. مشتمالا دا قیز وئرمزلر. قالار آغا قنبر، آغا وئریرم قیزی. آها. هادی گؤرورسن، پناهنده اولوب کئچدی. اجازه وئر، آغا قنبر. قیزی وئریرم، آمما بیر داها شرطیم وار. بویور، شرط، بویور. گؤتو ییغیشدی، شرط چیخارتدی. لازیم. گؤتو ییغیشدی، شرط چیخارتدی. ها، نه اولا شرط؟ شرط چیخارتدی، شرط چیخارتدی. آغا، شرط چیخاردی. شرط چیخاردیم. بابا، شوت چیخارتماییب، شرط چیخاردیب دا، پی. ائله دئییر، شرط چیخاردیب. آغا، قیزی وئررلر، شرط اولار دا. آ، شرطی نمنه‌دیر؟ چوخ ساده.